ظلم نہ کرو، ظلم نہ کرو سئیں۔ بادشاہ سلامت، کھانا تیار ہے، تساں تشریف گھن آؤ۔ اتنی دیر کیوں کر ݙتی وے؟ معذرت بادشاہ صاحب۔ تیکوں ٹائم the پتہ نہیں لڳدا؟ معذرت سئیں۔ اے وزیر نامرادا۔ جی بادشاہ سلامت۔ تیری ہمت کیویں تھئی میکوں مٹی کھواوݨ دی؟ جناب۔ تیکوں شرم نہیں آندی؟ جناب، میں تے کجھ کائنی کیتا۔ دفع تھی ونڄ، دفع، دفع تھی ونڄ۔ جناب، میں کجھ کائنی کیتا۔ اوئے وزیر۔ جی بادشاہ سلامت۔ اے کیا ہے اے؟ بادشاہ سلامت، میں کجھ نہیں ڄاݨدا، میں کجھ نہیں کیتا۔ اے کیڑھا نامراد ہے جیڑھا میرے نال گستاخی کرݨا کھڑے؟ پتہ نہیں بادشاہ سلامت، میں کجھ نہیں ڄاݨدا۔ اے چا، سمجھ توں ڳالھ ٻاہر ہے۔ اے کتھوں گھن آئے وے امب؟ اے اپݨے امب توں توڑ کے گھن آئے بادشاہ سلامت۔ ماشاءاللہ، امب تاں ٻہوں پیارا ہے۔ جی ہاں۔ اے کیا ہے وے؟ تیکوں شرم نہیں؟ توں روز تماشا بݨائی کھڑے ہیں۔ توں ناشتے وچ ایہو کجھ کرینیں، توں پاݨی وچ ایہو کجھ کرینیں۔ بادشاہ سلامت، جان دی مان کو برا منت، میں ڳالھ کرݨا چاہنا۔ ایندے وچ خوشی والی کیڑھی ڳالھ ہے اوئے؟ جناب، اے تہاݙے نال کوئی بندہ نہیں پیا کریندا۔ اے تہاݙے نال اللہ پاک کریندا پئے، جیڑھا تساں ظلم کریندے پئے۔ میں کیں تے ظلم کیتے وے؟ تساں ہݨ بس کرو ظلم، تساں ݙیکھو، خود سوچو کیا کیا کیتے وے۔ اچھا، ہݨ توں میکوں ݙسیسیں میں کیویں چلاوݨے کم، کہ نظام کوں کیویں سنبھالݨے میں؟ سئیں، تساں خود ݙیکھو کتنا بندیاں تے ظلم کیتے وے تساں۔ تے ہوندی سزا تہاکوں اللہ پاک ݙیندا پئے۔ السلام علیکم۔ بادشاہ سلامت۔ ارے ساکوں تنخواہ کائنی ملی، مہینے دی تنخواہ تاں ݙتی ونڄے ساکوں۔ کیندی تنخواہ ہوئے؟ سئیں، تہاݙے ٻچیاں کوں پڑھیندے، مسجد امام ہے، سئیں، مسجد پڑھیندے کھڑے ہیں۔ ول توں احسان لینیں، تیرا کم ہے ٻچیاں کوں پڑھاوݨ، توں پڑھا۔ مہربانی کرو، ادھر گھر دا گزارا نہیں تھیندا۔ اچھا، ہݨ توں بادشاہ کنے تنخواہ منگسیں؟ اچھا، جے نہیں ہوئے تنخواہ تاں پئے تو ابھی امام دا او کرو، او اپݨا بندوبست کرو، اساں ویندے پئے۔ تیکوں شرم نہیں آندی اے ڳالھ کریندے ہوئے؟ اوئے وزیر۔ جی بادشاہ سلامت۔ ایکوں 50 کوڑا مار، ایکوں ٻدھ کے زندان سٹ ݙے۔ مہربانی کرو، ظلم نہ کرو، ظلم نہ کرو سئیں۔ چھوڑ ݙیو میکوں، چھوڑ ݙیو، اللہ دی لاٹھی بے آواز ہے۔ بادشاہ دا حکم ہے۔ معاف کر ݙیوے سئیں، میں حکم دا محتاج ہاں۔ او نہ کرو، او ظلم نہ کرو، او رحم، رحم، ظلم نہ کرو۔ السلام علیکم بادشاہ سلامت۔ بادشاہ سلامت، تہاݙے وزیر نے ساݙے علاقے دا پاݨی بند کر ݙتے نے، ساݙے جانور پیاس توں مردن۔ خود رحم کرو جہاں پناہ۔ ساݙیاں فصلاں مردیاں، تیکوں پاݨی دی لڳی پئی ہے۔ جہاں پناہ، بے زبان جانور سارے مر ویسن۔ تے میں کیا کراں، مر ویسن تاں کوئی بور کراؤ، کوئی نلکے لواؤ۔ بادشاہ سلامت، کنویں دا پاݨی وی بند کر ݙتے نے۔ یا مہربانی کرو، ساݙا پاݨی کھلوا ݙیو ساݙے علاقے دا۔ وزیر۔ جی بادشاہ سلامت۔ پکڑ کے ڈھک ݙے زندان دے وچ۔ حاضر بادشاہ۔ 10 کوڑے ماریں، اے کہیں ٻاہر کہیں کوں ونڄ کے ݙساوے نہ، صرف ضبط کر ݙے، ونڄ۔ حاضر بادشاہ۔ جہاں پناہ، ایویں نہ کرو۔ جہاں پناہ، ایویں نہ کرو۔ بادشاہ سلامت، میں ہک ریکویسٹ کرݨ آیا تہاݙے کول۔ کہیں ہوئے؟ میں سئیں کل علاقے اچ ڳیاں، میں اتھاں چھوٹے چھوٹے ٻچے مردے ݙٹھن، تریہہ دی وجہ کنے انہاں دے بے زبان جانور مردے ݙٹھن۔ مہربانی کرو بادشاہ سلامت۔ وے نامرادا، پاݨی کنے کوئی نہیں مردا، جیلے خداؤں ہردی ہے مردے بندہ۔ بادشاہ سلامت، جیڑھے قیدی تساں قید کیتن، او وی پاݨی منگدے پن، تریہہ کنے مردن، مہربانی کرو۔ میرے سامݨے نہ آویں ولا۔ نامرادا، میرے حکم دے بغیر تے پاݨی پلائے۔ ایکوں ٻدھ جاوے۔ ٻدھ نہیں کوئی۔ حاضر بادشاہ۔ اوپر قید کر لے۔ حاضر بادشاہ۔ اٹھ ڄلوں۔ شاید اے وی حقیقت ہو سڳدی ہے۔ جی ہاں۔ ڄل انہاں کوں ݙیکھوں۔ ڄلو۔ انہاں کوں جلدی جلدی کھول ݙے۔ حاضر بادشاہ۔ متاں مر ونڄن۔ جلدی کھول ݙے۔ ٹھیک ہے صاحب۔ بادشاہ سلامت۔ کھول ݙے، کھول ݙے۔ آؤ سئیں۔ کھول ݙے۔ اللہ سئیاں، میکوں معاف کریں۔ میں ٻہوں ظلم کیتے نے رعایا تے۔ اللہ سئیاں میری آخرت اچھی کریں۔ اللہ سئیاں، مولوی صاحب، میرے کوں معاف کر ݙیوے۔ معاف ہے، اللہ پاک تہاکوں معاف کرے۔ تساں میرے کوں معاف کر ݙیوے۔ انہاں دا پاݨی چلا ݙے۔ انہاں دا پاݨی چلا ݙے۔ اللہ۔